سلام فنو اير تي في اب مكتال تركبو كبراتن كبرانن كمي تمسيو لوم حاموس كلتا مغابيت ساعه 9:00 استرالو زينا فتن وصان حزنا لكم قيل مالونا نمكتتالكم بخبر زعدم لوام تخلي فلما عرست زينا بريزيدنت إسياس أفوركي اب السعوديه زغبرو ناي سراح مبصح فصيمو تمليسو إيرترا أب باكو أذربيجان أب استخايد أخيبا شارع زي بلان هاجرات تساتفة أب نوزبا قولش أب تقامان محدران نقداوي كرمتا وحرشا زتكور زتا تخايدو تشاينان بيلاروسن كينات يوكرين بسلام نمعرف كالطف دبلوماسياوي زتا كايد تسويعا علماوي بدوتات المقطع حبرا وسراحي كايد كمزيلة قدما منستر هندي ناريندرا مودي وعيسو منغستي جابان أبي باجت مكلخال وسخ كجبر نزقربو الماما زكاوم سلام سلفي تخيلو نبي زرزرو كنسجر بريزيدنت إسياس أفوركي أب السعودية زغبرو ناي سراح مبصح فصيمو لومي ساعات 10 كن مقطري تمليسو أبزي بعد ما منغسي نكسنات سعود عرب زغبرو ناي كلتا معالتات عودت بريزيدنت إسياس مس وراس عراتن أب ومبر بايتو مينستراتن أمير محمد بن سلمان أب رياض أب زغبرو ركب أب معزاز كلتا أوي زمدنان شركناتاوي متحققازن كمون حبراوي أقداسنت زلوو زوباون أهقراون قدات ذاتيوم بريزيدنت إسياسن أمير محمدن بتوسخي زرزرو أب متعي زقلت نهلون ناي متعن ربحاتاتن زمدناتاتن كلتين حقرات أب زقلقل حبراوي شركناتاوي مدبات تبوق ناي مردداء منفس زعاسلو زررب أكايدوم بريزيدنت إسياس أفوركي بصلوس 28 لكاتيت أب ساعات تحرقات ريو ناب السعودية جيشو إيرترا لومي كلتا مغابيت أب كتما باكو أذربيجان أب استخايده أخيوا شارع زي بلان هاجرات تساتفة أبزي مرحتن وكلتن 220 أبال هاجراتن وكيل حبرات هاجراتن تساتفو أخيوا ودب شارع زي بلان هاجرات دحري لبدا كوفيد 19 أب محواي قطابا زهلو وترا نمعواين بحبار نمسرحن أب زبل زعبا تزتيو أبزا أخيوا قدماي صحفي إمباسي إيرترا أب فدريشن روسيا أتو ميكيل حاغوس ني إيرترا وكيلو تساتفو من قصاص شارع زي بلن هاجرات 220 أبال هاجرات كمون 17 هاجراتن 10 أهجراوان ودواتن بدرجات عزبتي زحقفة دحري حبرات هاجرات اتزعابي متخخاب كوينو إيرترا أب شحن 995 بوقعي تتنبيراتو أب نوزبا قولج أب أتقاقمان محدران نقداوي كرمتا وحرشا زتا كورزتا تخايدو وكرئينا داويت مهانشو بملكعة سابساب نزدالو وتحستو دانيت قبريهوت كتغربية أب نوزبا قولج حارستوت بحافشا أم نقداوي كرمتا وحرشا زنتفو دما بفلاي أب أقباب معلا مريتن مسرح مخفال قبرن كختلو ونتصنحو أقباب نممحياش زحق الزتا تخايدوم أب تأستات كلتميتن 50 حارستوت زتا ساتفو أخيبا أم محدار زوباقاش باركا أمباسادر محمود علي حروي نوزبا قولج سفيح نقداوي كرمتا وحرشا زكايدلو كنسو زاقيت أب أتقاقما مريتن مسرح مخفال قبرن كأرت انزت أنحا أسرارحا لمداو مخانو بمدقاس نزيب بممحياش
ሓረስቶት ግብኣቶም ኣብ እዋኑ ዘማልኡሉን ንዝውንንዎ መሬት ብግቡእ ዘልምዕሉን ኣገባብ ብምትእትታው ብኽነት መሬትን ተደራራቢ ዕዳን ንምውጋድ ዝተጀመረ ስራሕ ተጻፊፉ ናብ ትግባር ይእቶ ከም ዘሎ ኣረዲኡ ኣምባሳደር ማሕሙድ ኣስዒቡ ብሰንክቲ ኣብ ኣተሓሕዛ ንግዳዊ ክረምታዊ ሕርሻ ክግበር ዝጸንሐ ሕድገት መሬት ብኢደዋኒን ከመሓዝ ዓበይቲ ኣግራብ ምቑራጽን ዝግብኣካ ግብርን ቀረጽን ዘይምኽፋልን ሳዕሪሮ ምጽንሖም ብምግላጽ ንምእራሙ ዕቱብ ስጉምቲ ከም ዝውሰድ ኣነጺሩ ዋና ዳይሬክተር ክፍሊ ኣታ ውሽጢ ሃገር ኣቶ ዮሃንስ ኢሳቅ ብወገኑ ኣብ ንግዲ ዝነጥፉ ዜጋታት ግብርን ቀረጽን ክኸፍሉ ግዴታ ምዃኑ ተገንዚቦም ካብ እቶቶም ዝግብኦም ግብሪ ክኸፍሉን ናይ ሕርሻ ማሽነሪታት ብሕጋዊ ኣገባብ ክዕድጉን ብምትሕስሳብ ውህሉል ግብሪ ትራክተራት ንዝበዝሑ ሓረስቶት ሃስያ ስለ ዝኾነ ኣረኣእያ ከም እተገብረሉ ኣብ ቀጻሊ ግን ግብሪ ትራክተራት ኣብ ግዜኡ ብግቡእ ክእከብ ምዃኑ ኣነጺሩ ተሳተፍቲ ድማ ስለተስተገብረሎም ሕድገት ድሕሪ ምምስጋን ሰኣን ኣፍልጦ ግብኣቶም ካብ ምምላእ ከይርሕቁ ተመሳሳሊ ርክባት ክድፍኣሉ ተላብዮም ንሰለስተ ኣዋርሕ ብዝተፈላለዩ ሞያታት ዝሰልጠኑ 274 ተምሃሮ ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይ ነፍሒ ትማሊ ሓደ መጋቢት ተመሪቖም እቶም ተምሃሮ 101 ብምትካል ድሽ 80 ብዓውዲ ኤሌክትሪክ 93 ድማ ብኣርትዖት ተንቀሳቓሲ ስእሊ ዝሰልጠኑ ምዃኖም ሓላፊ ቤት ጽሕፈት ሃዋማቴ ኣብቲ ኮሌጅ መንእሰይ ፊልሞን መልኣከ ገሊጹ ዲን ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ዶክተር ካሕሳይ ንጉሰ ብወገኑ እቲ ስልጠና መሰረት ዘትሕዝ ምዃኑ ብምጥቃስ ሰልጠንቲ ብግብራዊ ስራሕ ከማዕብልዎ ተላብዩ ሓላፊት ሃዋማቴ ዞባ ሳዋን ትካላት ላዕለዋይ ትምህርትን ወይዘሮ መንሱራ እስማዒል ድማ ሰልጠንቲ ብዝቐሰምዎ ፍልጠት ኣብቲ ኮሌጅ ኣብ ዝርከባ ክለባት ተጠርኒፎም ክነጥፉ ተላብያ ኣብ መወዳእታ ብሰልጠንቲ ዝተዳለወ ትሕዝቶ ንምርኢት ቀሪቡ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ 18 ክሳብ 27 ለካቲት ብዝተኻየደ ቅነ ለክስደም ኣስታት 1,000 ከረጢት ተለጊሱ ናይ ሎሚ ዓመት ቅነ ለክስደም ኣብ ከተማ ባፅዕን ከባቢያን ከምኡውን ኣብ ጊንዳዕ ኣብ 10 ንቁጣታት ዝተኻየደ ኮይኑ ስራሕተኛታት ዝተፈላለዩ ትካላት ተምሃሮን ውልቀ ሰባትን ከም እተሳተፍዎ ኣብ ወንበር ማሕበር ወለንታውን ለገስቲ ደም ኣብቲ ዞባ ኣቶ ኣሕመድ ጃዕፈር ገሊጹ ኣብ ንኡ ዘባፈሮ ክካየድ ዝነበሮ መደብ ግና ብቴክኒካዊ ጸገማት ክሳለጥ ከም ዘይክእል ኣብሪሁ ኣብ ልክስደም ሰላሰል ዘሎ ዕማም ጂኦግራፊያዊ ኣቃውማን ክሊማን ናይቲ ዞባ ኣብ ግምት ኣእቲኻ ዘተባብዕ ውፅኢት ይርከቦ እኳ እንተሎ ደም ዝቕዳሓሉ ኣዋርሕ ውሱን ኣብ ርእሲ ምዃኑ ራሕቅን ናይ መጓዓዝያ ጸገማትን በኣሉታ ከም ዝጸልዎ ብተወሳኺ ኣረዲዩ ኣብ 2015 ዝቆመ ማሕበር ወለንታውን ለገስቲ ደም ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብዚ እዋን እዚ ልዕሊ 5,000 ቀወምቲ ኣባላት ኣለውዎ ኣብ ትሕቲ ኣሃዱ ማሕበራዊ ተሃድሶ ዞባ ማእከል ዝእለ መዕቆቢ ማሕበረ ቁጠባውን ጥዕናውን ጸገማት ዘለዎም ዜጋታት ልዕሊ 820,000 ናቕፋ ዝግመት ዓይነታውን ጉልበታውን ደገፍ ረኺቡ ሓላፍቲ ኣሃዱ ኣቶ ክፍሎም ተኪኤ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ደገፍ ንምዝርጋሕን ምጽጋንን መስመር ማይ ከምኡውን ንመጸገኒ ህንጻታትን ናይ ማይ ባስካን ዘገልግል ናውቲ ጀነሬተርን ጸሓያዊ ጸዓትን ናይ ስፖንጅ ፍርናሻትን ኮቦርታታትን ፍርጃትን ካልእ ዘይቤታዊ ኣቑሑትን ንምዕዳግ ዝውዕል ምዃኑ ገሊጹ ብዘይካዚ ስራሕተኛታት ዝተፈላለያ ትካላትን ገበርቲ ሰናይ ዜጋታትን ኣብ ቀጽርቲ ማእከል ዝተፈላለየ ጉልበታዊ ኣገልግሎት ከም ዝህቡውን ኣብሪሁ ኣብቲ ማእከል ዝተዓቕቡ ዜጋታት ንምእላይ እቲ ኣሃዱ ዓመታዊ ንምግቢ ክዳውንትን ሕክምናን ካብ 250,000 ክሳብ 300,000 ናቕፋ ባጀት ከም ዝስልዕ ዝሓበረ ኣቶ ክፍሎም ተኣለይቲ ብዓቕሞም ዝሰርሕሉ ናይ ሕርሻ ቦታ ከም ዘለውን ኣረዲዩ ኣብቲ ኣሃዱ ንነዊሕ ዓመታት ዝሰርሓ ደቂ ኣንስትዮ ብግደን ብዘይካቲ ሰሪሐን ዝረኽብኦ ደሞዝ ግዜአን ኣብ ሰብኣዊ ርህራሄ ዝሓትት ስራሕ ምሕላፈን ሓበን ከም ዝስምዐን ገሊፀን እቲ ኣብ ማይ ተመናይ ኣብ 50,000 ትርብዒት ሜትር ዝተደኮነ ማእከል ን500 ተኣለይቲ ዘገልግል መደቀስን መሐከምን ክፍልታት ዘጠቃልል ኮይኑ ኣብዚ ግዜ እዚ ልዕሊ 140 ተኣለይቲ ኣለውዎ ቀፂሉ ዝቐርብ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ይዕድም
نابزينا وصاي كنسجر تشاينان بيلاروسن كوينات يوكرين بسلام نمعرف قلطف دبلوماسياوي ذاتك كايت صويعن كلتين هاجرات نزي صويعت زي زغربا بريزيدنتات شي جي بينغن ألكسندر لوكاشينكون تمالي حدا مقابيت أب كتما بيجينغ أب زكايدو ركبيو اتي درو عامتو أغطيرو زلو كينات يوكرين إن خرري يمتزق كام زلو استقاسو كلتيوم مرحتي هتوص مقراص توكسي كجبرن نيزتا مدرخ كخفتن التحساسيبهم تشاينان بيلاروسن اتوكينات بزاتك عرفن زوباوي صقتان مرغغاصن كتحغاغزا مخاننون ابتركب افليطن تشاينا كوينات يوكرين بسلام كفتح ابي زحلفه قربا معالتات امامه كمزقربت يذكر كوينات يوكرين بكيدان سيمين اتلانتيك نيتو ان تغحاره ابز اوان زي نابز خفه درجو عريغو كمزلو زحبرو صبصبات اتوكينات اب مونغو روسيان اتكيدانن كيلحم سقاتهم يገልጹ كاندي ما بقاسي كونات يوكرين كم قصلتا نايت نيتو زلو ناي مسفحفح مدبن ناي نروسيا اب وتادراوي كردنا نمتاو ككايدو صنح نطفتات مخانو وتادراوان كيلاتات يطقسو علماوي بدهون مكتا حبراوي سراح يكايد كمزيله قداماي منستر هندي نارندرا مودي وقيسو قداماي منستر مودي نزي زحبره اب كتما نيو دلهي اب زكايد زلو وعلى منسترات قديات وصاي ابال حجرات غجله اسرا اب زسمعو مدريو حجرات تريوتات كوينات ግጭታት كليماو نوصن كالق بدوتات نمكتا يتحغاغزا بزي مهلاون صعبينات نايتي كستاتات እናገደደ يمص كمزلو ابتا اغاطامي ارديو بزي كازي قداماي منستر مودي بقطبا زبلصغا حجرات عالم ندخاتات زغبرو دغف سلازيله معرينت قطبا كم اتمزابله انصيرو ازي كمزيلم كلو ازي كاب حادك ساكلت مغابيت زكاي زلو وعلى منسترات غديات وصاي غجله اسرا زعابي اجندو كينات يوكرينكا انت نبره تغباتي ابت غداي ابسممع كبصحو كمزي كالو يغلصالو منسترات فاينانس ابال حجرات غجله اسرا اب زحلف ورح لكاتيت اب غداي كينات يوكرين زكايدو تمساسالي زته ابسممع كبصحو كمزي كالو يذكر منغستي جابان اب باجت مكلخل وسخ كجبر نزقربو امامه زقاوم سلامو سلفي بحده مغابيت اب كتما طوكيو تخايدو سلفنياتات اتي ابزي عمت كجبر توطينو زلون بتحتواي بايتو تقبالنت زرخبن موسخ وتادراوي باجت نسلام زصاررن منبابرو حزبي زخبدن مخاون بمغلاص منغستي ناب سلامو لمعات اتوكيرو كسرح صويعم أبز عمد قطبا جابان كبيد زحتاله كغاطمو مخانو زئمت قطباو تنبيتات ابزلولو منغسي جابان نزلو نهر واغاتات مسرتاوان طلبات هيوت اب مفوخاس كدهب اتم سلفنياتات اب ጭሩحታቶም አንጸባሪቆም تحتواي بايتو جابان ب20 شمونتن لكاتيت اب زوعلو مغبايا اب تاريخ تهاجر زلعله تباهيلو استغلصه ناي استات 50 بليون دولار وتادراوي باجت لكلتاشحن 23 كم زاد دقايو سحبر تحتواي بايتو جابان نهزبي كي توكسه نتوسانه كم اتقبلو استقصو صبصبات ابت هاجر كبيد قطعه العائلو كم زلو اب قربا مصاي انصارو زقنعه سفيح سلامو سلفي ككايد توطينو كم زلوني زغلاص بريزيدنت فرنسا إيمانويل ماكرون أب هجرات أفريقيا نزكايدو زلو عدت زقاوم سلامو سلفي أب ديمقراطية ريبابليك كونغو تخايدو تمالي حدا مغابيت عدتو بغابون زفلمه بريزيدنت ماكرون ديمقراطية ريبابليك كونغو أب اتركبن 4 هجرات ماكلاي أفريقيا كبصح مخانيو زغلط زلو سلفنياتات أب قندي قدناتات كتما كينشاسا بموصا نتعودت زلوم تقاوميوم غليصوم اتوم سلفنياتات فرنسا نتي انصار هاجروم متقعتات زكايل زلو اتو غجله M23 دغف كاب زغبره هاجرات مخانا بموقاس نتعودت بتري كم زخوننو افليطوم قند علامه عدت بريزيدنت ماكرون فرنسا نتي اب افريقيا زصنحان እና ተዳخመዝ መጽ ዘሎን ጽልዋና ብንቡር ንምምላስ مخانيوم ተንተንት ፖለቲካ ዝገልጹ فرنسا ጽልዋን ምዕባይ بفلاي اب زوبا معرب افريقيا كتكايدو صنحت متاتتاو ترير تقاوموتات يغطمو كم زلو يفلط
መንግስቲ ኢራን ኣብ 4 ከተማታት ኣብ ዝተዘርግሓ ልዕሊ 30 ናይ ደቂ ኣንስትዮ ኣብያተ ትምህርቲ ዘጋጠመ ሓደጋ ምስማም ክምርምር ምዃኑ ኣፍሊጡ በቲ ደይ መደይ ኢልካ ከም እተኻየደ ዝተገልጸ ምስማም ኣማይት ተማሃሮ ጥዕናዊ ፀገማት ኣጋጢሙውን ኣብ ትካላት ጥዕና ተዓቂበን ከም ዘለዋ ሚኒስትሪ ጥዕና ኢራን ሓቢሩ እቲ ተርእዮ ካብ ወርሒ ሕዳር 2022 ክኽሰት ከም ዝጀመረ ዝጠቐሰ እቲ ሚኒስትሪ ኣብ ህይወት ሓደጋ ከየስዓበ መፍትሒ ንምንዳይ ብደቂቕ ከም ዝምርምር ኣፍሊጡ ዘሎ ለደቂ ኣንስትዮ ዝወሃብ ናይ ትምህርቲ ዕድላት ብዝፃረሩ ሕሉፍ ኣጠማምታ ብዘለዎም ሃይማኖታውያን ጉጅለታት ዝተፈጸመ ክኸውን ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ዝግለጽ ዘሎ ብዝተፈጥረ ስጋት ሓይሎ ስድራ ቤታት ደቀን ካብ ቤት ትምህርቲ ናይ ምውፃእ ስጉምቲ ይወስዳ ከም ዘለዋ ማዕከናት ዜና ኢራን የቃልሓ ኣለዋ ኣሜሪካ ነቲ ምስ ቻይና ዝጸንሓ ምትፍናን መሊሱ ዘኸርር ስጉምትታት ትወስድ ከም ዘላ ተገሊጹ እዚ ዝተሓበረ ምምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ነቲ ኣካል ቻይና ዝኾነት ደሴት ታይዋን ሚሳይላት ዘጠቓልል ልዕሊ $600 ሚልዮን ዝዋግኡ ተወሳኺ ኣጽዋር ክሸጠላ ድሕሪ ምውሳንዩ ቻይና ናይቲ ስጉምቲ መልሰ ግብሪ ክትወስድ ስለ ትኽእል ከም ሳዕቤኑ ምትፍናን ክልቲአን ሃገራት ካልእ ኣንፈት ከይሕዝ ስጋት ኣሎ ኣሜሪካ ምስ ደሴት ታይዋን ዘለዋ ወታደራዊ ዝምድናታት ብፍላይ ካብ ዝሓለፈ ዓመት መሊሱ ከም ዝወሰኸ ዝፍለጥ ኮይኑ በቲ ስጉምቲ ዝተቆጣዐት ቻይና ድማ ነታ ደሴት ብሓይሊ ክትጽምብራ ከም እትኽእል ክተጠንቅቕ ጸኒሓላ ኣብ ደሴት ታይዋን ዝግበር ምትእትታው ካብ ቀንዲ ጠንቅታት ምትፍናን ኣሜሪካን ቻይናን ኮይኑ ከም ዘሎ ይጥቀስ ካብ ሰለማዊ ውቅያኖስ ተበገሰ ጁዲ ዝብል ስያመ ዝተዋህቦ ህበብላዊ ማዕበል ኣብ ደቡባዊ ሸነኽቲ ውቅያኖስ ኣብ ልዕሊ እትርከብ ደሴታዊት ሃገር ቫኑዋቱ ዕንወት ኣውሪዱ እቲ ብሓደ መጋቢት ኣብታ ደሴት ዝበፅሐ ማዕበል ኣብ ኣባይቲ መስመራት ኤሌክትሪክን ካልእ ትሕተ ቅርጽን ጉድኣት ከም ዘስዓበ ተሓቢሩ ኬቪን ዝተሰምየ ካልእ ህበብላዊ ማዕበል ኣብ ሳልስቲ እዚ ኣብታ ደሴታዊት ሃገር ክበፅሕ ምዃኑ ዝእምት ትንቢት ኩነታት ኣየር ስለ ዘሎ ዝወርድ ዕንወት ከይዓርግ ስጋት ሰፊኑሎ ዜና ቅድሚ ዛምና ኣርእስታቱ ክነፀኻኽረኩም ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ስዑድያ ዝገበሮ ናይ ስራሕ ምብዛሕ ፈጺሙ ተመሊሱ ኤርትራ ኣብ ባኩ ኣዘርባይጃን ኣብ ዝተኻየደ ኣኼባ ሻራ ዘይብለን ሃገራት ተሳቲፋ ኣብ ንዑስ ዞባ ጎልጅ ኣብ ኣጠቓቕማን ምሕደራን ንግዳዊ ክረምታዊ ሕርሻ ዘተኮረ ዘተ ተኻይዱ ቻይናን ቤላሩስን ኩናት ዩክሬን ብሰላም ንምዕራፍ ቅልጡፍ ዲፕሎማስያዊ ዘተ ክካየድ ፀዊዐን ዓለማዊ ብድሆታት ንምግታእ ሓበራዊ ስራሕ ይካየድ ከም ዘየለ ቀዳማይ ሚኒስትር ህንዲ ናሬንድራ ሞዲ ወቂሱ መንግስቲ ጃፓን ኣብ ባጀት ምክልኻል ወሳኺ ክግበር ንዘቕረቦ እማመ ዝቃወም ሰላማዊ ሰልፊ ተኻይዱ ዜና ብተዛዚሙሎ ምስ ተረፉ መደባት ኤርቲቪ ንሓድገኩም ብወገና ብሮክለይቲ